هاء هاء بس تيار ٿي توکي جو ميلو گهمايان ٿو ميلو. هي ميلي تي هلندي نه منهنجي شهزادي. هاء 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 صفا دلهن پئي لڳي نه دلهن. موبائل وري گهر ڇڏي آيس يا. ٻيو خوش آهيو طبيعت صحيح آهي تيار ادا تو خوش آهين دعائون الائي ڪرم جيئن آيو هوس نه دبئي مان پهرين منهنجي يار لاء پهرين توکان قرب چڪر لڳايان وڏي مهرباني ٿورو ڪم پيو هو اڇا پنهنجو زميني سلسلي مان اهو توکي خبر آهي پنهنجو بزنس الائي آهي يار ها مونکي فون آئي هئي تواري همراهه جي ها ان چيو صاحب اچي پيو ها ان کي زمين وزٽ ڪرايو تقريبن 1600 ايڪڙ کپي ٿي نه ها وري ٻيو به منهنجو ڪم هو ائين ملندو آيو هوس پوء مون چيو هاڻ توسان به ملي لهيان صحيح آهي سٺي ڳالهه آهي ڀاء وحيد آهي ها توهان سان گڏ هوندو جي جيڪي به زمينداري وغيره جو سسٽم هوندو نه ها 100 ايڪڙ کپي 100 وعليڪم السلام وعليڪم السلام بابا معاف ڪر بابا سائين توهان جي طبيعت مبارڪ ٺيڪ آ؟ طبيعت الحمدلله صحيح آ توهان ٻڌايو؟ انشاءالله توهان جي به ٺيڪ آ الحمدلله توهان ٻڌايو؟ توهان جي پنهنجي ايريا ۾ هڪ زير تعمير مسجد ۽ اسان جو مدرسو اسان زير تعمير تي لڳايو نوسي ان ۾ هر مسلمان ڀاء کي اسان چيو نوسي ته پنهنجو ثواب جي نيت سان جيڪا پنج پڄن سي ڏين ته اسين مسجد کي جيئن اڳتي وڌائي سگهون. نه ماشاءالله سٺي ڳالهه آهي. ماشاءالله نماز جيڪو ان ۾ پڙهندو انهن جي ثواب بلڪل اهو ته ثواب جاريه وارو ڪم آهي. جي جيڪو زندگي ڀر اها مسجد هلندي رهندي. الله جي گهر ۾ خرچو آهي. مؤمن نماز پڙهندا رهندا ثواب وڌندو ويندو ملندو رهندو. توهان جيڪي وٺندا زمين ان کان بهتر آهي توهان پئسا هن ۾ ڏئي ڇڏيو مسجد ۾ توهان جا ٻيڙا ئي پار ٿي ويندا. سبحان الله سبحان الله سبحان الله ۽ پنهنجو جيڪو سو سٺي سٺو عمل آهي مسجد ۾ هڪڙو سر هڻڻ به معنيٰ جنت ۾. ماشاءالله مونکي لڳو پيو توهان پڙهيل لکيل تمام سٺا زير دماغ ۾ آهيو گهڻي ڀاڱي ماڻهو جيڪو سو صرف پنهنجي مطلب لاء ڪندا آهن بلڪل بلڪل اهڙا عمل گهٽ ماڻهو ڪندا آهن ڪنهن جا ٻچا پڙهي پون اتي مدرسو تڏهن به ثواب توهان کي جاريه ٿيندو جي بلڪل پر مسئلو اهو آهي وحيد ڀاء کي به خبر آهي ادا اويس کي به خبر آهي جي ته آئون جيڪي به خيرات ڪندو آهيان نه جي جي ان جو علم ڪونه ڏيندو آهيان ته بابا هي منهنجي طرفان نالو پنهنجو. سائين ٻڌوسين نه اسان ٻڌوسين ته سائين ماشاءالله دل سان معنيٰ هڪڙي هٿ سان ڏي ته ٻيو ٻئي کي خبر ئي سبحان الله سبحان الله سائين منهنجو نالو نه اچي آئون جيڪي به توهان کي ڏيندوس ان ۾ حصو ان جو نالو نه اچي نه اها مهرباني قرب ڪجو. سائين زير تعمير زير تعمير ڪل ٽيون ڏينهن منهنجو اتان وزٽ ٿيو ڏٺو هوم بورڊ به لڳو پيو هو جي مسجد توهان جي پاڙي توهان جي پاڙي ۾ سائين ماشاءالله هن ۾ ٻچا وري توهان جا پڙهندا ته ماشاءالله انهي ڪري اسان سوچيوسين سائين وارن ڏانهن وڃون ماشاءالله ماشاءالله جي بلڪل سبحان الله سبحان الله سبحان الله ماشاءالله هڪ ٻه ٽي سبحان الله الله يار هي پيسا آهن سبحان الله سبحان پر توکي خبر آهي جي منهنجو نالو الحمدلله ايڏو مشهور آهي. ماشاءالله ماشاءالله هي سيريل نمبر ڏسين ٿو. سبحان الله سبحان الله اهي سڀ منهنجي نالي تي ٺهيل آهن. هاڻ هي توکي جي آئون پيسن جي ڪمي ڪونهي. نه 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 سائين هي جي آئون توکي ڏيندوس نه جي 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 ته اهو وري منهنجو نالو شو نالو شو شو ڪونه ٿو ڪري ۽ چيڪ ڏيندوس ته وري بينڪ ۾ به ته نالو ئي ايندو ته ۽ فون ايندي مون کي. جي سائين پوء ڪهڙي طريقي سان توهان اسان جي جيڪو مدد ڪندا آهيو ٻچن جي مدد اهو ئي ته سوچان پيو. جي بلڪل چلو ائين ڪر. جي. هي موٽر سائيڪل کڻي وڃ. ها هي کڻي. سبحان الله سبحان ماشاء الله سائين ان جو توهان کي اجر ڏيندو اسين دعا خطبو ٿي سائين ماشاء الله. الله سائين هي خير خيريات جيڪي ادا شعيب وڏيري شعيب ڪئي او پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرما. مولا سائين هن جا عيسيٰ عليه السلام سائين جي روحن کي بخش عطا ڪريون قبول ۽ منظور فرما. الله سائين هن مسجد ۾ جيڪا به پنج پڙهندا انهن جي ثواب داري اسين سائين جي روحن کي ڏينداسين قبول ۽ منظور فرما. الله سائين تنهنجي گهر مان ڪڏهن به جيڪو سو ڏکائي ڪونه ڏياريندو الله ڪندو آباد هوندا سکيا هوندا ۽ بس اهي ئي دعائون توهان جي لاء. قرب قرب وڏي مهرباني وڏي مهرباني. بس سائين بس اها چاٻي بس نالو نه منهنجو نه نه چاٻي ڪونهي اهو ائين ئي آهي ائين ئي آهي ڊائريڪٽ سبحان الله سائين ماشاءالله نالو نه اچي منهنجو بس سائين دعا مونکي به دعا ڪجا الله الله ٻيڙا پار ٻيڙا پار ماشاءالله ماشاءالله الله سائين تيل آهي منجهه ها ها بابا تيل پيو آهي. جنتي جنتي. ان دور ۾ اهو عمل گهٽ آهي ماڻهو وٽ اهو ئي عمل مون کي وڻندو آهي ها بس مان ڏيکاء ڪونه ڪندا آهيون ڏيکاء ڪونه ڪندا آهيون نيڪي ڪر دريا ۾ وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام نيڪي ڪر دريا ۾ ڊال. ميلي تي هلندي نه منهنجي شهزادي هي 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 صفا دلهن پئي لڳي نه دلهن. موبائل وري گهر ڇڏي آيو يار. جنتي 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 ڪنفرم جنتي هي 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 ڪنفرم جنتي. اڪيلي شهزادي وي هڪڙي وڏي پيار سان مون هن کي سانڍيو هو، پاليو هو، منهنجي گاڏي ٿوري هئي، منهنجي زندگي هئي، مون پاليو هو هن کي، ميلي تي تي ويس، ظالم کڻي ويا. جنتي السلام عليڪم ورحمة الله وبرڪاته جي جي ماشاءالله کپي بابا کپي سبحان الله زير تعمير لا دوستن اسان کي ڏني ماشاءالله ماشاءالله جي جي توهان کي کپي توهان کي کپي کپي ٿوري پئسن ۾ ٿوري ۾ ڏينداسين هڪڙا 30,000 30 هزارن ۾ وڃي گاڏي کي ماشاءالله هي ڪي معنيٰ هڪڙو بس هن چيو منهنجو نالو متان اچي ماشاءالله اهڙي شيون ڏئي ڇڏي الله جي رضا ۾ بابا هر ڪو راز آهي تمام وڪڻو ٿا جي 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 وڪڻان ٿا تمام آندي ڪٿان هي بس پنهنجي ائين سمجهه منهنجي پنهنجي ٿي هن نالو ڪو نالو ڪو منهنجي پنهنجي منهنجي پنهنجي شيء هن کي گهڻي ۾ وڪڻندا؟ 30,000 هڪڙا 30 وڌيڪ نه. ٿورو سائيڊ تي ايندا توهان. ها ڀلي ڀلي سودو ڪرڻو ها ها سودو اچو اچو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله ماشاءالله. سائين وڏا پيسا لڳا 30 به لڳا ڪون ڏني ماشاءالله ماشاءالله. هي ماڻي قسم هي الله هي گهوڙا هي الله هي ڇڏ هي ماڻي قسم هي اڙي ڪون اڙي مون ڪون ڪيو. اڙي مون کي ظالم ٻڌائي ته سهي منهنجو ڪهڙو ڏوهه آهي اڙي مون ڇا ڪيو. ۽ پوء جزاڪ الله.